السلام علیکم سنگت آک، جوڑ ارے، خیر اٹ ارے، پین خیر ءِ۔ ویڈیو ءِ سبسکرائب کرو، انشاءاللہ تعالیٰ نن سنگت اسے نا مست ئنا بہادر اسے نا گپ ءِ کننگ ٹی اُن کہ دہنو بہادر اس مسنے، تینا ہر کس ہیت ءِ تہ بنگکہ کہ دہنو بہادر اسے۔ تو دا ہندن دا علاقہ نن پین علاقہ نا مسنے، دا ہر جاگہ ہیت کننگ کہ دہنو ای بہادر اسے اٹ، داڑے نہاک مقابل مسو کنے، دہن خلکٹ تا دا، یعنی تینا ہندا یکی گپ ءِ کریکہ، یعنی کس اس خن اٹ خنتوس تہ کہ دہنو اسٹ ءِ، لیکن دا گپ تہ چلاکہ۔ گڑا ہندا دانگان ننا علاقہ غان ارا بندغ راہی مسنو، اوفتا علاقہ نا پاسو آ۔ توبیز مسنے، ہن توبے چھانڑدہ نا دا ہندانگان ہننگ اسہ گھر اس مسنے، ہندا یام ٹی، ہندا گھر نا حد آن ہننگ ٹی ہرا ہمینگان ہندا امبل ءِ شئیر خلسا بریک۔ دافتان اسہ نا است ٹی تمانے کہ یار دا دہنو شوم یکی گلانگک تینے، دہنو بہادر اسے، انجو داڑتو حرکت اس کے او خلیک یا خلیپک۔ سنگت پائے شوم ٹھوکینے خل اس یا لٹ اس، پائے نا نی داسہ اوڑے جھپ کری ہُرے تہ خل کنے، چا دان کروٹ خلنگ کہ شیف مس، چا دان کروٹ کہ فلائنٹ خلپیس کنے۔ دا امر کرینے، دا ہنداڑے پچ مچ ءِ تینا کشانے کرینے تینے لوشت۔ اے ہمینگان شئیر خلیک لٹ تہ لخاٹے تن بننگ ٹی ءِ۔ دا وری امر کرینے ہندا تینا بج ءِ وری ہمو اونا پاسوئی تسنے۔ اے خڑک بسنے تو دا ہندا جلات ءِ دھبڑت خلکنے نا خیرارہ کرینے کہ اینا ناہبان کہ نظر کہ تمانے کہ با دا خسو سرغ سے تہ بلا سے تو ہنداڑے بس ابوئے کرینے دانا لٹ دو آن تمانے واپس نریانے پدا۔ تو دا پتر جلات ءِ خخرسا کرسا خسسا خیرارہ کرسا اے نریانے واپس چپ چاپ۔ دا شوماک ہنانو لٹ ءِ تہ ہرفینو۔ تو دا واری واپس ہڑسینگانو۔ گڑا ہندن منہ دے مسنے واپس ہنانو۔ ہمے اونا علاقہ ٹی ہرا حشر اسے مخلوق ءِ مچی ءِ بسنو توسنو، دا امبل بچرینگانے بسنے۔ ہندا لٹ بھی دافتے تو مسنے۔ داسہ شروع کرے تینا گپ ءِ، یار فلان جاگہ دہن نہار اس مقابل خلکٹ دہن ایہن۔ گڑا وری ہندا ہی گپ ءِ تینا شروع کرے کہ فلان جاگہ ہناٹہ دہن فلان گھر ٹی نہار اس مسنے، بے اندازہ داخسو بھلو سرغ اس پر داخہ دوی تہ لڑاک شیف۔ خلکن ٹی آن تہ دو اس انشاءاللہ ہنو، لیکن گڑاس تو مروتن، باقی بھاز گڑا کنا بھی لٹ ہلکتو، لیکن کنا طاقت آن پیشن اسکہ، دو اس جوانو بٹی ٹی اتن۔ گڑا پائے یار او بھلا باسنی اسکہ، اون دوی تہ لڑاکہ انت؟ پائے باسنی الوکہ، جوزان شاید کہ لڑاکہ۔ تو گڑا انت کہن ہنداڑے ہیت مسنے، دا شومے کوئی راہی کرین بٹین تے پہنہ، دا لٹ اٹ خلکس تہ پین اسٹ۔ داڑے کستے دنا کہ نم مسنے کنے خلیپ کن۔ پائے لڑوکا تو ہندا کیرہ خو دوی کنا۔ امبل ءِ کرینے شکی، داسہ سے امبل نئے اوڑے داڑے تینا سلاہ ءِ کپک۔ دہنو تو بندغ مسنے تینا سٹی آ بھی ہیت کرینکو مسنے۔ دا قصہ غاک داڑے کا مسنو، اوہنو بندغ آک مست ئنا مسنو۔